أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين أتبع من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا مهدرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها هبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم والله يشاء الله وتعموا إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونخفق في السور فإذا من الأداس إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا مهدرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون
ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مهدرون فلا يحزنك قولهم إننا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. ختم خواجگان شریف قادریہ غوثیہ محبوبیہ بانواں بالترتیب پڑھے جائیں گے. پہلی دفعہ میں پڑھوں گا، اس کے بعد آپ سب ناظرین نے میرے ساتھ دہرانا ہے. بسم اللہ الرحمن الرحیم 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ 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 اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صل وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ لا الہ الا اللہ محمد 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 رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سورة الفاتحہ. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم
ولا الضالين آمين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. آمين. بسم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم سورة ألم نشرح بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سورة الإخلاص بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم يا مفتح الأبواب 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 يا مفتح الأبواب. اللهم يا مسبب الأسباب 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 يا مسبب الأسباب.
اللهم يا كافي المهمات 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 اللهم يا دافي البليات يا دافي البليات يا دافي البليات يا دافع البليات يا دافع البليات يا دافع البليات اللهم يا شافي الأمراض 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 اللهم يا حل المشكلات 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 اللهم يا جواد المنعم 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 اللهم يا مجيب الدعوات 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 اللهم يا حي يا قيوم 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 اللهم يا غياث المستغيثين أغثنا يا ذا الجلال والإكرام اللهم يا ذا الجلال والإكرام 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 اللهم يا غياث المستغيثين أغثنا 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 اللهم يا أرحم الراحمين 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 يا سيد محي الدين شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیئا للہ یا حبیب رحمت للعالمین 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 یا شفیع المذنبین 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 یا شفیع اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله درود حج بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا محمد عین العنایت کنز الہدایت امام الحضرت امین المملکت طراز الحلل ناصر الملل سلطان الطریقت برہان الحقیقت زین القیامت شمس الشریعت شفیع الامم یوم القیامت سراج العالمین اللہ عاصمہ وجبریل خاتمہ والبراق والمرکبہ والمعراج سفرہ وسدرۃ المنتہى مقامه وقاب قوسين وادنى مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده والموجود معبوده والمعبود ربه شمس الدوحى بدر الدجى نور الهدى إمام المتقين أسفل الأسفياء سيدنا محمد المصطفى قبلة العارفين وكعبة الطائفين سيد المرسلين وخاتم
خاتم النبيين وشفيع المذنبين أنيس الغريبين راحة العاشقين مراد المشتاقين مصباح المقربين شمس العارفين قبلة المخلصين سراج السالكين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته وخدامه وأحبائه وعشيرته وإطرته وبارك وسلم عليه وسلم على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود مصطفى الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى صلى الله عليه وسلم ومن على المؤمنين بنبيه المجتبى. الصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى المسير به من فوق العرش إلى تحت الثرى. الحمد لله على ما مضى والحمد لله على ما بقى. والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خيار الله المستضعف إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أولى من عباد الله أفضلنا رسول نبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله النبي المزكى رسول تاج الحرمين عامر ناح ناج طاهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول جد الطيبين الحسن والحسين داع مطهر الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله نبي مختار مرتضى الإمام الرسول مقتدى الأئمة المهديين هادي مبين الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتد مطيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله حبيبنا رسول محدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله
الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله، ومحبنا رسول كريم الله، مرضي حبيبنا رسول كريم مرتضى خليفة الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. رسولنا رسول على الدوام نبي، طه ياسين قائم حامد الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله، اسمه أحمد ناصر كليم الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، معيننا رسول ودر النبي الياسين إمام أمين الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مصدق رسول وحبيب نبي مزمل بيان رسول الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شاهدنا شافعنا رسول ونبي مدثر، صاحب القرآن نور الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، مذكرنا رسول معطر الروح مطهر الجسم بار جواد الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سلطان الأنبياء وبرهان الأصفياء، مفخرنا رسول صاحب الفرقان، علي مكي شكور الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. إمام الأتقياء ناصر رسول صاحب الكوثر، مرب مدني منير الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، سراج الأولياء جاءنا رسول صاحب الميزان التحي قريب الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله، إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلتنا رسول خادم الفقراء حجازي نذير الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله، المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله.
صادق رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا رسول مستغيث مقتصد حليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله المشفع يا رسول الله واعظنا رسول ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الغمة آخر عزيز الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول صاحب الطريقة شفاء فصيح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله آمنا بك أنت نبي رسول صاحب الحقيقة مدري بشير نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام الأمم مقدم رسول صاحب المعرفة برهان رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان تهامي مؤمن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله فقيهنا رسول صاحب الصراط مبلغ عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أنت ولينا رسول صاحب الشفاعة باذل باطن خليل الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله شفيع عوامنا رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله ومن النار مخلصنا رسول صاحب المحراب حاشر نبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوبنا رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله
مبشر رسول صاحب البيت عامر كعبة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم غني الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله وفي الدارين صادق رسول صاحب القيامة ناطق بالحق شفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مشفع الأمة يعيننا بالشفاعة رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله نبي الرحمة سابق رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سيد الجن والإنس ناهي النبي رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله خادم الحرمين وجد الحسنين يصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد رسول الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين اللهم ارحم أبا بكر التقي وعمر النقي وعثمان الزكي وعلي الوفي أسد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء على كربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر لي ولوالدي ولمن توالد وارحمهما كما ربياني صغيرا واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رديا ولحقه يدا وعلى آله وصحبه بارك وسلم اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض
كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وحادنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفعة ومحبة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عروس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سلام بحضور سرور کونین سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاة والسلام عليك يا نبي الله السلام. الصلاة والسلام عليك يا نبي الله السلام. الصلاة والسلام عليك يا حبيب الله السلام. الصلاة والسلام عليك يا حبيب الله السلام. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين السلام. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين السلام. الصلاة والسلام عليك يا سيد المرسلين السلام. الصلاة والسلام عليك يا خاتم النبيين السلام. الصلاة والسلام عليك يا خاتم النبيين السلام. الصلاة والسلام عليك يا من أرسله الله السلام. الصلاة والسلام عليك يا من أرسله الله السلام. الصلاة والسلام عليك يا من عزمه الله السلام. الصلاة والسلام عليك يا من أعظمه الله السلام. الصلاة والسلام عليك يا من شرفه الله السلام. الصلاة والسلام عليك يا من شرفه الله السلام. الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام. الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام. الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. الصلاة والسلام عليك يا رسول الله السلام. تشریف رکھیں. شجرہ شریف و طریقہ واسطہ خاندان قادریہ غوثیہ محبوبیہ بانوا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون أصلها ثابت وفرحها في السماء يا إله العالمين يا أنت خير الراحمين. رحم فرما اپنی ذات کبریا کے واسطے. فضل کر یا رب ہمارے حال زبوں پر رحم کر. ڈال ہم معلوم عیسیاں پر رحمت کی نظر. تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز. ہم سراپا معصیت پر کر درے افضال باز. تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ. فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ. تیری رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں. ہم کہیں بے واسطہ قسموں سے بخشش کے لیے
کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے۔ صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے، مرشد کن ہو اللہ شاہ صلی علی کے طفیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے، واسطہ شاہ گلاب و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ صفا کے واسطے، اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین شیخ قادر شاہ حلیم پارسا کے واسطے، خواجہ لحنیان سیف اللہ بیراق شاہ حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے، منبعی جود و سخا نور اللہ کین اللہ شاہ شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے، موسید ابو الحسن یعنی علی رب الفرح عبد واحد شیخ شبلی باصفا کے واسطے، حضرت جنید بغدادی سری سختی عرفان بحر معروف کرخی داؤد تائی شاہ خدا کے واسطے، پیر کامل حبیب عجمی شناسائی سر حق خواجگان حسن بصری پیشوا کے واسطے، والد حسن و حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے، واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے، واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین مزمل محمد مصطفیٰ کے واسطے صلی اللہ علیہ وسلم، واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین مزمل محمد مصطفیٰ کے واسطے صلی اللہ علیہ وسلم، بعد حمد و نعت کے صلاۃ بھیجے دم بدم آل اور اصحاب احمد مجتبیٰ کے واسطے، ہمارے دل رکھ دائماً ذاکر بذکر اسم ذات آل اور اصحاب احمد مجتبیٰ کے واسطے، وقت نزا بائیمہ دنیا سے اٹھانا اے خدا اور کلمہ طیب ہو زباں پر آخری شفا کے واسطے، قبر میں آرام ہم کو ابتدا سے ہوا تھا مرشدان دین پاک مصطفیٰ کے واسطے، کر دعا مملو ایسیا ہم سب کی یہ مستجاب خواجگان قادری غوث الورا کے واسطے۔ حزب البیر شریف اردو۔ بسم اللہ الرحمن الرحیم، بلندی والے عظمت والے حلم اور دانش والے، تو میرا رب اور کیسا اچھا، تم پر بھروسہ کیسا اچھا، جس کو چاہے نصرت دے تو ہے غالب قدرت والا، تجھ سے رحمت کی امید ہے میری سن لے فریاد، اپنی حفاظت مجھ کو دے حرکت ہو تو فضل میں تیرے چپکا رہوں آغوش میں تیرے، بولوں کچھ تو تیرا سہارا، چاہوں کچھ تو اس میں سہارا، شک کی الجھن وہم کی دھڑکن، الٹے سیدھے زن کی آفت سب ہے دل کے پردے کالے، غیب کے در پر ڈالے تالے، ان سے بچا لے ان سے بچا لے، دیکھ تو تیرے مومن کیسے آن پڑے مجدار کے اندر، زیر و زبر ہے ان کی حالت، کشتی ان کی ڈوبی ڈوبی، جھوٹے منافق اور وہ بیری جن کو عداوت تجھ سے ٹھہری، بولی ٹھٹولی تجھ پہ مارے نبی صلی اللہ علیہ وسلم پیارے کی ہنسی اڑائے، اور کہیں سب جھوٹتا وہ جس کا وعدہ رب نے کیا، بس پکے کر دے قدم ہمارے اور بھیج دے ہم پر اپنی نصرت، کر دے مسخر موجوں کو جن سے روانی بحر میں ہے، جیسے کیا مسخر دریا کو موسیٰ علیہ السلام نبی کے آگے، آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے بجھے، جیسے لوہے پتھر کو داؤد علیہ السلام نبی نے موم کیا، جیسے تیز ہواؤں کو شیطانوں اور جنوں کو سلیمان علیہ السلام نبی نے زیر کیا، کر دے مسخر ہم پر بھی عرشی فرشی دریا سب، ملک کو بھی ملکوت کو بھی، دنیا کے موجود کو بھی اور عقبہ کے موعود کو بھی، اے میرے یکتا مالک کل، کر دے مسخر ہر شے کو، کاف پکاروں ہاں پکاروں یا عین میں دیکھوں کس پر تیرا صاد، ہم کو مدد دے اچھے ناصر، ہم کو فتح دے اچھے فاتح، بخش دے ہم کو بخشش والے، رحمت کر اے رحمت والے، رزق عطا کر اچھے رازق، راستہ بتا دے ہدایت کا، پنجہ ہٹا دے ظالم کا، بگڑی ہماری ہوا بنا دے، اپنے گھر کی ایسی ہوا دے، رحمت تیری جوش میں آئے، غیبی خزانے خوب لٹائے، اور ہم کو اٹھائے اپنے کرم سے، زندہ رہیں ہم پورے برم سے، دین میں اپنے پکے رہیں اور دنیا میں بھی سچے رہیں، اخرا کا بھی دھیان رہے، سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہیں نرگن تو باگن، کاموں میں آسانی ہو ایسی جیسے پانی ہو، دلوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت باہر بھی، اور دیس میں تو دم ساتھ بنی اور دیس میں تو ہم راز بنی،
جتنے اسلام کے دشمن ہیں قہری تمانچے ان کے لگے، جن سے ان کے چہرے مٹے، ایسا غضب ہو ان پر نازل، ہلنے نہ پائیں اپنی جگہ سے، کر سکیں کوئی بار نہ ہم پر ایسی قدرت، ہم کو ادا کر دے آدھا کو، جب نور نہ ہوگا آنکھوں میں اور قصد کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے، ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھے نہ پیچھے ہٹے، دگدھا میں بس پڑھ کے مٹے، صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وسلم کا یا رب، جن کو کیا قرآن حکیم، کہا تو نے جنہیں آپ صلی اللہ علیہ وسلم مرسل ہیں اور راہ حق کے واصل ہیں، عزت رحمت آپ صلی اللہ علیہ وسلم کو دی اور نازل آپ صلی اللہ علیہ وسلم پر وحی ہوئی، آپ صلی اللہ علیہ وسلم نے ڈرایا قہر سے تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھیں، جن کے بڑوں کو خوف نہ تھا، غفلت میں جب دیکھا ان کو حق کا کلمہ ان سے کہا، جب پورا آپ صلی اللہ علیہ وسلم نے قول کیا اور دل نے سب کے مان لیا، پھر اس پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، بس ڈال دے ان کی گردن میں بھاری بھاری توق بڑے، تھوڑی تک جو پھیلے رہیں اور گردن کو جو قید رکھیں، آگے ان کے پہرا ہو اور پیچھے ان کے پہرا ہو، پہروں میں وہ ایسے گرے دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مار پڑے، تیرے در سے اے زندہ تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر، تیرے در سے اے زندہ تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر، جیسا انہوں نے ظلم کیا، توسین میم حامیم عین سین قاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا، دونوں مل کر بہتے ہیں، پھر برزخ حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا، حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، حامیم پاک خدا ہے اپنا ٹھکانہ جس کے نوشتے نازل ہوئے، جس نے خطا کو معاف کیا، صدا میں پکا رحم میں اعلیٰ یعنی خدا واحد یکتا، اس گھر کو دیکھا کیسا بنا، بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہیں، یا سین کی برکت چھت میں ہے، کاف ہا یا عین صاد اس کی کفایت ہے، حامیم عین سین قاف کی جب حمایت ہے، نام خدا بس کافی ہے، جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑی، پھر کس کی قدرت آگے بڑھے اور حد میں خدا کی ہم سے لڑے، قرآن میں ایسا لکھا ہے، محفوظ نوشتہ کہتا ہے، اچھی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، جس نے سنبھالا نیکوں کو برس، اسی پر بھروسہ اپنا ہے، نام میں جس کے اثر ہے ایسا پڑھو اسے تو مٹے ضرر، ساری قوت اس کے بل پر، وہ رب ہمارا عزت والا، ہم نے ساری اللہ کی رحمت اس کے رسولوں پر، پاک نبی محمد صلی اللہ علیہ وسلم پر، اور آپ صلی اللہ علیہ وسلم کے سب یاروں پر، آل اور سب گھر والوں پر، رحمت والے مولا کی، اللہم صلی وسلم علی سیدنا محمد قد قتلتنا ذکرنا یا رسول اللہ، یا اللہ کریم اس ہجرہ شریف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب القطاب غوث الثقلین غوث العظم حسنی حسینی محبوب ربانی سر چشمہ عرفانی سید محی الدین شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ، اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاجدار عرب و عجم حبیب کبریا حامی بے کساں وسیلہ آسیاں سیدنا و کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے طفیل ہمارے حال پر رحم فرما، یا اللہ کریم ہمیں بھی ان بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما، یا اللہ کریم اس ختم ہم جو کچھ ان اولیاء کرام کو عطا فرمائے ہمیں بھی عطا فرما، یا اللہ کریم اس ختم خادگان شریف اور حاضر تو عام کا ثواب حضور علیہ السلام کی خدمت میں حدیتاً تحفتاً پیش کرتے ہیں، اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء اکرام اہل بیت اطہار و صحابہ اکرام تمام شہداء و صالحین اور بزرگان سلسلہ قاضیہ غوثیہ چشتیہ نقشبندیہ سہروردیہ اور جملہ خاندانی طریقت کے بزرگوں کو، مسلمان مرد و عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحلت فرما گئے، ان سب کی روح کو پیش کرتے ہیں قبول فرما، بالخصوص اپنے مرشد فقیر سید نائب علیہ شاہ مسلمان رحمۃ اللہ علیہ کو پیش کرتے قبول فرما، بالخصوص ان کے اہل و عیال بیوی بچے بہن بھائی، ان کے مرید، ان کے چاہنے ماننے والے، ان کے خلفاء، ان سے فیض پانے والے، ان سے علم حاصل کرنے والے، جو کوئی بھی دنیا سے پردہ کر گئے ان سب کو پیش کرتے ہیں قبول فرمائیے، یا رب العالمین، بالخصوص اس محفل میں جتنے لوگ ظاہراً شامل ہیں باطناً شامل ہیں، جو لوگ بھی ہمارے ساتھ آن لائن شامل ہیں، ان سب حضرات حاضر و غائب کے جو بھی لواحقین دنیا سے پردہ کر گئے ان سب کو پیش کرتے ہیں قبول فرما، ان سب کے مرشدوں کو پیش کرتے ہیں ان قبول فرما، سب کے مرشدوں کے درجات کو بلند فرما، یا رب العالمین،
اس ختم خواجگان شریف کی برکت سے ہماری تمام مشکلات حل فرما۔ یا اللہ کریم ہمیں ظاہری باطنی بیماریوں سے نجات عطا فرما۔ یا اللہ کریم ہر شر سے ہم کو بچا کر اپنی حفاظت میں رکھ۔ یا اللہ کریم ہم کو غیروں کے دروازے سے بچا کر اپنے ہی دروازے سے ہر قسم کی نعمت عطا فرمائیے۔ یا اللہ کریم حضور صلی اللہ علیہ وسلم کی امت پر رحم فرمائیے اور اصلاح فرمائیے اور مدد و نصرت عطا فرمائیے۔ بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرمائیے۔ یا اللہ کریم اس بستی پر رحم فرمائیے اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرمائیے اور یہاں سے اپنے دوست سید محب شاہ غوث الزما کے سلسلے کو مزید فروغ عطا فرمائیے۔ یا اللہ کریم بالخصوص جو لوگ محض آپ کے عطا سے دور نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں یا خط یا فون یا کسی بھی ذریعہ سے آپ کے بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں، اور جو لوگ ہمارے ساتھ ظاہراً شامل ہیں، باطناً شامل ہیں، آن لائن شامل ہیں، ان سب حضرات حاضر و غائب کی نیک دلی خواہشات پوری فرما کے ظاہری باطنی نعمتوں سے مالامال فرمائیے۔ آمین بحرمت سید المرسلین صلی اللہ تعالی علیہ وسلم۔ انصرنا فإنك خير الناصرين، واغفر لنا فإنك خير الغافرين، وارحمنا فإنك خير الراحمين، وافتح لنا فإنك خير الفاتحين، وارزقنا فإنك خير الرازقين، واحفظنا أهلنا مالنا أولادنا ووالدينا وأستاذنا ومرشدنا مريدنا فإنك خير الحافظين۔ صلی اللہ تعالی علی خیر خلق سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔